پريل پيرزادو پراڻو شوقين کپتي چاچي شير ناري جي ڏاند جي 200 روپيا انعام گهور موڪلي. ادا اهي ماڻهو بيهار ته مان امين ڏسان اهي ماڻهو ٻاهيم ڪر نه بابا. حسين بخش چنو لاڙڪاڻي جو جنهن 200 روپيا چاچي شير ناري جي ڏاند جي گهور موڪلي. شمل راڄپر ادا ٿال وارا ٻاهينء ۾ ٻاهر ٻاهر بابا مان هيڏي نه اچڻ ڏيندس سائين ٻاهر گهمو هي ڏاند ٿا پراوا وهن ڪاٿئون ماڻهو آيا آهن. چاچي شير ناري جي مون ڏي 500 روپيا انعام گهور موڪلي پنهنجي ڏاند جي. عبد ناريجو 500 روپيا انعام گهور عبد ناريجو چاچي شير ناريجي جي ڏاند جي گهور دوست مٽ عزيز پيا ڏين. عابد ناريجو غلطي ادا غلطي ادا ٿورو گهمو ڦرو گهمو ڦرو غلطي ادا غلطي عبد ناريجو 200 روپيا. يار محمد ناريجو ادا سائيڊ ته ڪرا بابا سائيڊ ڪرا مان امين ڏسان مهرباني ته ڪر. حسين بخش سيال چاچي شير جي ڏاند جي گهور 100 روپيا. غلام حسين ڀيلار 100 روپيا. يار محمد ناريجو ها ها آچر فقير 500 روپيا سڀني ڏاندن جي گهور انعام. يار محمد ناريجو 200 روپيا سڀني ڏاندن جي گهور. حاڪم ناريجو 100 روپيا چاچي شير جي ڏاند جي گهور سڀئي ناريجا دوست مٽ عزيز. الاهي بخش سيال 100 روپيا چاچي شير جي ڏاند جي گهور. مسعود ناريجو چاچي شير جي ڏاند جي گهور 500 روپيا انعام گهور ڏني مان ناريجن جو نهايت شڪر گذار آن هن جا مٽ عزيز دوست گهورون پيا ڏين. بابا ٿورو ٻانهينء ۾ ٻانهينء ۾ مان امين ڏسان. انهي بالٽي واري کي اندر ڪر بالٽي واري کي اندر ڪر مان امين ڏسان. مهرباني ڪيو ٿورو توهان به اندر ٿي گهمو. چاچي شير ناريجي جو ڏاند ميدان ۾ سوار آهي شمن راڄپر. چاچي شير ناريجي جا نهايتي شڪر گذار آهيون جيڪو لاڙڪاڻي نئين ديري کان ڏاند کڻي هر سال ڏاڏي جي ميلي ۾ ڊيوٽي ڏيڻ ايندو آ. ان جو چوڻ آ جيڪو منهنجو حال هوندو ڏاند هر جا هوندا پٽيء جا هوندا ڏاڏي جي ميلي ۾ پهچندس ضرور. نوڪر ڀيلار تياري ڪري نوڪر علي ڀيلار شوڪت اعواڻ تيار ٿي تيار ٿي تون ڪلاڪ پورو تياريء ۾ وٺي ٿو وڃين مهرباني ڪر نوڪر علي ڀيلار. بابا ٿورو ٻانهينء ۾ ٻانهينء ۾. قربان سيال چاچي شير جو پرين پيارو دوست. قربان سيال 100 روپيا انعام گهور. ارشاد بهليم 200 روپيا انعام گهور ارشاد بهليم. ذوالفقار ڀيلار 200 روپيا. غلام رسول دستي چاچي شير جي ڏاند جون گهورون پيا گهورن. غلام رسول دستي 200 روپيا انعام گهور چاچي شير جي ڏاند جي ڏني. مان غلام رسول جو نهايت ئي شڪر گذار آهيان. ظفر راڄپر سوارا ابا انهن ماڻهن کي ٻاهر ڪڍ. ائين نه ڪر چاچا ائين نه ڪر نه بيهه هتي نه بيهو نه هتي مهرباني ڪيو. بابا هوڏانهن وڃي ويو هوڏانهن وڃي ويو ائين ڪيو ها ها هوڏانهن وڃي ويو. شوڪت اعواڻ تياري رهي شوڪت اعواڻ تيار ٿي. اڳتي ٿي وڃي ويو انهي ۾ ڇا آهي. چاچو شير محمد ڪلهوڙو چاچي شير ناريجي جي ڏاند جي گهور 500 روپيا. چاچي شير ڪلهوڙي جو مان نهايت ئي شڪر گذار آن. ٻه غلطيون ٻه غلطيون شمن. ٻه غلطيون. غلطيون ٻه ٿي ويون آهن ظفر راڄپر چاچو شير ناري جو. نوڪر علي ڀيلار تيار رهي هڪڙي قلندري تاڙي اچي دوستو هڪڙي تاڙي اچي ڏاڏي جي ميلي جي تاڙي اچي رنگ رچي ويا. لعل ڏنو ناري جو پرين پيارو مٽ آ ان جو 500 روپيا انعام گهور ڏني مان ڀاء جو نهايت ئي شڪر گذار آ ان جا.